السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي النيفو 5 اني دو لونسينمون بريمير من كتاب بور كومونيكي اون فرونسي. اذا غادي يكون عندنا النص ديال ريغل دو في اون كلاس، يعني النص الثاني ديال لاباج 61 يونيتي 2. دونك هذا هو النص الثاني ديالنا ديال ريغل دو في اون كلاس. شفنا ديجا النص الاولاني ديال ريغل دو في اون كلاس كنا شرحناه وجاوبنا على لي كيسيون ديالو. دابا هذا النص الثاني قال لك نكملوه، نحاولوا ان شاء الله نقراوه ونحاولوا نجاوبوا على لي كيسيون. كما تشوفوا عندنا النص وعندنا كذلك اونكادغي. اذا النص كما تنشوفوا بانه مختلف على النص اللي قرينا في الدرس اللي فات، ولكن لونكادغي بقى هو النيت. دونك نمشيو نقراو. Pour obtenir et conserver la clé de travail, sois sérieux, sérieuse dans ton travail. Évite de déranger les autres dans leur travail. Fais de ton mieux pour avoir de bons résultats. Vérifie que tu as toutes tes affaires lorsque tu quittes la maison et l'école. Pour obtenir et conserver la clé de l'écoute, lève le doigt pour prendre la parole, écoute les autres qu'elles parlent, parle d'une voix audible quand tu t'adresses à toute la classe, évite de faire du bruit avec tes affaires, évite de parler trop fort lorsque tu travailles en groupe ou en binôme. إذا كما شفتوا هذا هو النص ديالنا، يعني عندنا فيه تنهضروا على لا كلي دو ترافاي و لا كلي دو ليكوت. إذا نمشيو للسؤال الأول. كما تنشوفوا قلنا بأن النص مغاير للنص اللي شفنا، عندنا فيه هنا لا كلي دو ترافاي و دو ليكوت، والدرس الأولاني اللي كنا شفناه كان عندنا لا بوليتاس و لو ريسبي. Donc, نمشيو للسؤال الأول. قالك أكوا لو تيتر دو تكست إي لو كونتوني دو لونكادغي لو فونتيل بونسي. إذا باش تيذكروكم هاد الكونتوني وهاد الهادك، إذا تيذكرونا بالنص اللي قرينا السيمانة اللي فاتت ولا اللي قرينا قبل. إذا لو تيتر إي لو كونتوني دو لونكادغي فون بونسي au texte précédent de la semaine dernière. نمشيو للسؤال الثاني. Regarde le texte précédent. Le contenu de l'encadré a-t-il changé? Donc النص اللي فات راه حتى هو فيه ولا ديال السيمانه اللي فات règle de travail en classe الاولاني، راه داك l'encadré ما تبدلش. اذا l'encadré ما تغيرش كاع. اذا non, l'encadré du texte précédent n'a pas changé. نمشيو للسؤال 3. قالك de combien de parties de le texte est-il constitué? إذا شحال فيه من بارتي؟ فيه دو بارتي. إذا نكتبو عندنا دو بارتي. Il est constitué de deux parties. نمشيو دابا جو كومبرون. قالك relève le nombre des règles citées dans chaque partie du texte. إذا شحال عندنا؟ عندنا في la première partie contient 4 règles et la deuxième contient 5 règles. السؤال الثاني قالك جو relève dans le texte ce qu'un enfant doit faire à l'école. إذا شنو خاصو يدير في المدرسة؟ Il faut lever le doigt pour prendre la parole. Il faut écouter les autres quand ils parlent. Il faut parler d'une voix audible quand on parle à quelqu'un. Ne doit pas faire à l'école. إذا شنو ما خاصوش يدير في l'école؟ إذا il ne faut pas faire de bruit en classe. Il ne faut pas parler trop fort lors du travail en groupe ou en binôme. نمشيو لجو réagir au texte. قالك respecte les règles de vie en classe citées dans le texte. واش تحترم هاد les règles de vie citées dans le texte؟ إذا إلا كنت نحترمهم ونقول oui je respecte les règles de vie en classe citées dans le texte. السؤال الثاني قالك reformule les règles citées dans le texte en employant l'infinitif. donc انا باش ما نعاود لكمش النص كامل حيت ما عنديش لي سباس تما. اذا شنو هما لي فيرب هما اللي غادي يتبدلوا؟ كان عندنا لامبيراتيف بريسون، دابا غادي نستعملوا لانفينيتيف. داكشي كامل داك الشونجمون اللي غادي يطرا في النص هو هذا. اذا بالنسبه لي فيرب الاولاني اللي عندنا سوا سيريو تولي اتر، ايفيت تولي ايفيتي، فا تولي فير، فيريفيي تولي فيريفيي افيك او ار، ليف تولي لوفي، ايكوت تولي ايكوتي، و ايفيت تولي éviter ou parle تولي parler. دونك هادو هما لي فيرب اللي غادي يتبدلوا تما عندنا فاش غادي نعاودو النص. دونك نمشيو للسؤال الثالث. قالك en tétant du texte c'est d'autres règles de vie en classe. اذا نحاولوا نذكروا بعض لي règles de vie en classe. انا حاولت نجيب لكم واحد 4 ديال لي règles. Je respecte le plan de lutte contre la violence et l'intimidation.
Je respecte les autres en parole, en geste et j'évite toutes les formes d'opposition. Je respecte les consignes de l'école. Je porte une tenue vestimentaire appropriée. Donc, هادو بعض الحوايج ولا بعض les règles de vie en classe اللي خاصني نديرهم. إذا هذا هو النص ديالنا اللي كان حاولنا نجاوبو على لي كيسيون ديالو كاملين. نتمنى تكونوا فهمتوا هذا النص هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعه قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدمو في القناه، ما عليه الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها بلا بواد ديسكريبسيون، ولا ممكن تخليو لنا غير كومونتير. الى هنا استودعكم الله، والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.